أرسل زينة مفرعين حرشان مدنفع أبو عمد كبابي 3 مليون كونتال زرين مقراب يسرح كم زلقوا منستير حرشا فليتو معرف حدا وقونس إن معصاو كل زيغان كربارب منقسي كللا محارات أو عتاقربو كابوساي روسيا ندادي ناب أوروبا تلقلو كاندي مسمر نورد ستريم أما فنجار تطرطر يوكريناوي عطو قول في جام كم زنبرو تقلسو طعناها باللي نسعات زتدالو زيناتات حزنا لكم قريبنا لنا مس زيناتات جيتاچو علوم ساهم قصنحيم فلما حصرتي زيناتات منستر ገንዘብ ፌደሪ አይተ አህመድ ሽዴ سعود عرب اب ኢትዮጵያ اب ዝሳለጥ ሪፎርም አውዲ ማክሮ ቁጠባን ምሕጋዝ ድልውቲ ከም ዝኾነት ገሊጾም አይተ አህመድ ሽዴ اب ተሃገር اب ዝተሳለጠ ጉባኤ سعود አፍሪካ በቀደማይ ሚኒስትር አብይ አህመድ ዝተመርሐሉ ዝነበሮ ጻንሒት ብዝምልከት መብሪህ ሂቦም أب مبرهيهم تلوخ مستفلاليا تكالات لمعات فاينانس زيتا كمز جبرة تزاريبهم أب كونفرنس كتابة سعودة أفريقيا تلوخ تساتفو كمز جبرة بمحبار منقص سعودين إثيوبيان أب سلامن زوا متأثرن بحواري سرحو كمز اللو تزاريبهم ركب كلتين هاجرات حونة شركنا زحزة كمز خناون أبريهم زي كنتات كاب كربا وان جميرو بالراخو الناس خزمس أو كمز خنا تزاريبهم سوري يقريتها بقدمه منستر أبي أحمد تمرحلو خاب عودي ندادين إنرجي نفلما أوان سند سممع منقستي كم زختمون أبريهم علامات سند قرب ندادين أبي إثيوبيا ملاخ كم زخنا بمجلاس أبى تقاقما تكنولوجي ندادين حيل إلكتريكن مس إثيوبيا مسرح زلون ركب زي حوسة كم زخنا ون قليز معرف حد حداو قونس إن معصاو كل زيغان كربارب منقستي كللا محارات أو عتاقريبوم معرف حد حداو قونس إن معصاو كل زيغان كرباربن نسلامو بحدنا الزبعي دو نكبلن كللا محارات أو عتاقريبوم أفلا لا ينصلين بمعار بالرزوم ليتن كترن زي سعر عصبات صلاة وشتنوطان ناي مودا توزيتو مود قتيلوم سلام استنفاسنا يزبلت كلل سلام ناي لومي يكون ناي صباح ولدو مسرت هلو نايلوم ناي لومي عصر زنبر بناي لومي سلام نايلوم زخون يكون أكال سلام تزيهاليو بزعبا لومي مهلاومبر بزعبا ناي صباح معبالك حسب أيك لنيلوم معبالك كاب سلام كم زركب زقلت أتمالختي كاب قونسي زخون ترفي كم زي لتاريخ بحد حداو كوينات زحالفا هاقرات مرأي خليلوم أب عالمنا عودة قونسي زخونو كم ليبيا سوريان يمن زامسلو هاقرات أبوان سلام زنبرن مسلن حزي زلو أمرأي نعنا لعلو خلو تمرتن مسكر نيلو أزيز ردنا خا حزبتات تنهاجرات واقع سلام أقدمهم تجنزبهم بمعرنت بمكال بحدنة متحبارن أب كندي منبر ناب حد حداو كينات بمقتاوم زمت أجمع مخانو مزراب نكباري كم ردائيلو اتملختي بمخان دما سلام أبزيبلو أيكون ندو بزعبان يصبحن لمعات معبالن بزعبا لومي مهلاون محساب أيكالن يلوم تي حد حداو قنص يدون كبلن داقماين كي لعلن كله إجامون كوفي كللام حرام تاوعي تقريبهم فلايدما حزب تكلل مهوراتن تواسات بوليتيكان لعل قدن كصاوتو زربو نحزبي نمقرراب منبر نمرحق زصحافو صحفات ببركول قسب يكون جله زربو غوغياتن حلافنت زغودلو من زرباتاتنا حساباتن كاب بحتاونت زبغسو اجنداتات طفات مخانوم مستوعل يدللوم نخلو ነገር تي قندي اقداسي حزبي بمخانو كمزي
عينت مدناغرتي بروباغانداتات ميديا ناب غوني بمقداف حدنتون سلامون كتناخري قبا كبل كلل أمحارا تصاوعي تقريبهم كنتيبا أدانش هنصت انترناشنال ستاديوم عقاقي تعذيبن كنتيبا محدار كتما أديس أبا أدانش أببي أب هنصت زركب انترناشنال ستاديوم عقاقي عدت مقبارن تقليصهم كيدي هنصت ستاديومن كالوت بروجكتاتن تزواويرن تعذيبن توم بروجكتات أب كيدي هنصت نبزحات نبرتي عدل سراح زفتقرو كم زخونون تزاريبن سلازخونت أما تهيبنا كابن كتاتلوم سراحتي بقدام نتزتقسيوم إلن كنتيبا أدانش أببي اكسبو ددر تمهارو artificial intelligence تخفيتم اب افريكا فلاماي اكسبو ددر تمهارو artificial intelligence اب اديس ابا بيت مصحفت ابرهوت يكايدالو تمدرخ دايركتور بيت مصحفت ابرهوت انجينير وبايو همامو حلافي بيرو توريزمن كينه طببن اديس ابا دكتور هيروت كاساون اب استرخبلو بعلي تخفيتم اب تمدرخ اثيوبيا حويسو كاب استفلاليا هاغرات افريكا زتوصاصو تمهارو اب تعودي ز معبلوم فرياتات يقربو كم زلو تحبيرو أبتي إكسبو بعود حكمنا تمرتي ساينسن تكنولوجين مهندسنا زمعبلو وصيتات artificial intelligence قريبهم كأربعن شوعتن هاجرات أفريقيا استوصاصو 3700 فترات سراح تساتيفهم كقرب ጊዜ ጀምሮ ኢትዮጵያ በአንዳንድ ጉዳዮች ውይይት ያስፈልገናል የሚል ጥያቄ ስታነሳ ወረራ ሊካሄድ ይችላል የሚል ስጋት እንዳለ ይደመጣል። ለመላው ኢትዮጵያ ሕዝብና ለሀገር መከላከያ ሰራዊት በዚሁ በተከበረ ቀን መግለጽ የምፈልገው ኢትዮጵያ በኃይልና በወረራ ማሳካት የምትፈልገው አንዳች ነገር የለም። ለጋራ ጥቅም፣ ለጋራ እድገት፣ ለጋራ ብልጽግና ሁሉም አሸናፊ በሚያደርጉ ጉዳዮች ከወንድሞቻችን ጋር ተወያይተን የጋራ ጥቅም የምናስከብር እንጂ በኃይል ፍላጎቶቻችን ለማሳካት ወንድሞቻችን ላይ ቃታ የምንሰነዝር እንዳልሆን በአጽንኦት ላረጋግጥላችሁ እወዳለሁ። تال زيناتات إتبي تقرنياكم تركبوا كورات تقتاتلتي مريسكم سلتي كتاتلنا نمسجنكم حزدما بزرزر نابز حرنا يم زيناتات كنسجرينا دياسبورا قبل معت هاجرز قبرو زلو تصادفون متنخار توارد مسرح كم زدلي قلقالوت دياسبورا إثيوبيا قليصوم تصادفوا دياسبورا نمحيال زخ المدرخ زتا تساليتو نصاب نقاچو سماو دهاب ياسين دياسبورا أبستفلالو عودتات اسكبرو زلو تساتفو أبيت هاجر نمسلات زلعل إجام يبركت مهلاوي قلص كم أبنت أب إنفستمنت حرشا مفراينتن كالوت عودتاتن كم تساتف يقلص قلقالوت دياسبورا إثيوبيا كم زقلصو تساتفو دياسبورا عند حيا لمسيو أبي خلتشحن 15 عام تمرة دياسبورا أبستفلالو عودتات حاجز تساتفون بمقبار نلمعت هاجر زلو وقناونت الرقاقيسيو كدياسبوراو بعينتنا بجنزب أب دياسبورا بعينتن بجنزبن لعلي 22.8 مليون دولار تبركيتو أبزي وان لعلي 3 بليون بر كابيتال زمزقبو لعلي 364 بروجكتات دياسبورا أبستفلاليو كفرتات هاجرنا نابسرح نخاطو تغيروميم استفلاليو لعلي 690 برقاقتن ماخلاين كابيتال زلووم زتودبو بفلاي أب ماخلاي مبرقن أفريقان زلو دياسبوراتات توديبهم باستفلالي زفر توافيروم نكسرحو تغيريو أبقص ألون بزبلت أتساتفون متنخار زخ الباكيج تسناديو ناب تكبار كمستأتوه تحبيرون ከሚኖርባቸው ሀገራት ማህበራዊ አብዙ ነብሩለን ሀገራት ማህበራዊ ኢኮኖሚያዊ ፖለቲካዊ ስርዓት ብዝበለጸ ጠሊቆም በመእታው ዝበለጸ ሓበራውን ልዑልን ሓበራውን ዝኾነ ሕልው ዝኾነ ኤአይፒ ዝበሃል ዓቢ ስትራቴጂክ ሰነድ አሰናዲና ኣብ ኩለን ኤምባሲታትና ንኽትግበር እናሰርሕና ንርከብ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ተሳትፎ ዲያስፖራ ዘፈቀደ ከይኸውን ዝተፈላልዩ ዓውድታት ማእኸል ዝገበረ ፓኬጃትን ፕሮጀክታትን ንምቕራጽ
مس زملكتهم أكلات مخيرنا حد العل تساتفو دياسبورا باكيجاتن مهرتن زحازة بروبوزال تسناديو أبت مخكر مدرخ استرخبو تساتفت بوغانم تساتفو دياسبورا نمحيال استفلالي سرحتي موغانم قليجام የተዘጋጁ አማራጮች አሉ ንማሕበረሰብ ዲያስፖራ ዝተሰናድኡ አማራጭታት አለው ንዕኡ ብምጥቃም ኢንቨስት ንኽገብሩ ተሰሪሑ እዩ ቴክኖሎጂውን ስግግር ቴክኖሎጂ አብዚ ንክኸውን ጠመተ ሂብና ኢና ንዲያስፖራ ጻውዒት ንገብር ዲያስፖራውን ጻውዒት አብን ንገብረሉ እዋን አብ ዝተፈላለየ ኢንቨስትመንት ፕሮጀክታት ሓገዝ አብ ምግባር ልዑል ስራሕ እንዳሰርሐ እዩ የዲያስፖራ አባላቶች መጥተው አባላት ዲያስፖራ መጽኦም በቲ ዕድል ንኽጥቀሙ ንእንግዳለና ኢና ዘለው መማረጽታት ኢንቨስትመንት ውን ሰፋሕትዮም ኣብቲ መድረኽ ሓለፍቲ ቤት ጽሕፈት ግልጋሎት ዲያስፖራን ዝምልከቶም ኣካላትን ተሳቲፎም እዮም መፍረያይነት ሕርሻን ምድንፋዕ ኣብ ዓመት ከባቢ 2 ሚልዮን ኩንታል ምሩጽ ዘርኢን ምቕራብ ይሰርሕ ከም ዘሎ ሚኒስተር ሕርሻ ፍሊጡ እቲ ሚኒስቴር ቤት ዕዮ ኣውዲ ሕርሻ ዘለዎም ጸገማት ብምፍታሕ 30 ሚእታዊ ዕቤት ምህርቲ ንምምዝጋብ ሓጋዝ እዩ ዝበሎ ፍኖተ ካርታ ኣሰናድዩ ኣሎ ንጸብጻብ ኣዝመራዊ ሙሴ በሪሁ ብርሃነ كم هاجر زلو قرب مروز زرعي أب زتوسنا عينة مرتي زتحسر ويون لعل تخرج زجابرن قربن تلبن ون زي متأتن مخانون يجلس نمبزح مروز زرعي خل جنزبه حجز زي محب نمروز زرعي زوعل قرب مريتون من عسو حرستاي بعلو دماء كابتي زلمدو مروز زرعي وسائي نمتلاب زلو تبقسون جنزابن تحت مخانون كم سجم يلعل ما أخلات مرمرن أكلات بتصحيتن تعريدهم زي مسرحهم مروز زرعي تبتصحي نمكبار انكفات مخانون يلعل أب مبزح مروز زرعي زتوافرو أيتا أمها أبراهام مع أكلات مرمر مروز زرعي مستزر اللو كبابي مسارات جيران كبازحان كمزقباء يزعربو مع أكلات مرمر حرشة مروز زرعي زتفلالي أخال أب كندي مبزح تمساسالي زرعي مغرب يرأينو يبلو سب مويا تعودي أب كندزي كل عينة أخلي زحازة أخل مروس زرعي كأربع يمعدو جنزاب حارستاي نملوات ون أخل سرح كم زحاتت يوم زلعلو عند شعرات متو كذا ولا يتشاشلو زريوش يتمزقبو بيهونم جن وده جبر أج يدرسوا يالوت والسنة لعلي حدش عن 400 زتمحيشو على تمزقبمون عبا إيد حرستاي زبصحو سنات يوم عبا قرب استبازحو مرصع زرقتات نابا حرستاي أي بصحن زلو كابزي تبقسنا لعل زخونة سراحة مللاي عليت مرص زرقي كنكايد وسينا تبقسنا اينا حرستوت زرخبو عقن مرص زرقي كاب حدا 1 مليون كونتال أي بلسن زبل مينستير حرشا مفراينت ب300 مئتاوي نمبرخ أو وشتي 3 عامت قرب مروز زرعي أب عامت 3 مليون كونتال نخبصح مس أكلات بصحيت مفتحي كم زنت صرا يحبر بمتن إثيوبيا اون افريج بالفو 3 عامات قدم እንደቀረበው 1 ሚሊዮን አካባቢ أب إثيوبيا بمأخلاي أبطم حلفا 3 عامات أب عامت حدا كونتاليو زبصحو نيرو أبطم زغصلو 3 عامات نكل تشحن 16 عامت مرت حاويسو بمأخلاي 2 مليون كنقرب مدبلنا زي أب 3 عامات 6 مليون يزخون بعصفيو وسيخو زلو مالتيو بعقنن بصفتن خنعوي إنا تلمحزنا زلنا مروز زرعي بمبصح طرح كاب 30 كساب 50 مئتاو زبصح وسخ مفراينت مبصح يكاليو مروز زرعي عفونن سرناين كاب كالوت أزرقتي بزبلص عقن أب ربحة يوعل يبل مرداتا مينستير حرشا سممع سلام بريتوريا سعيبو نبور منقسقاس بصحة عدين خملسن زمصو اغايشنا مقبالن كاب زخونه اوان لعلي دلوات مخانوم ممحدار كتما اخسومن نبرتنا فليطوم بصحة عدين ابتا كتمان خغعزو عزز ابركتو زلو معرفون فرتي اخسوم صغنو كسالت صويعم حزون بريو برهانا ماخل تنتاوي سلطانه زخونت كتما اخسومن علتاوي هيوت نبرتان بحدا يخون بخالق ملكعو مس توريزم طبو متسسار اللوم كورونا زناره قرم كنا زناره بطعمي صبو سرع نيرو زحات كايش مصنا يرم نايو توريست مصنا يرم تلز ساعات زي هاي زبها ساعات نير حزي كان مسكرم جميرو اسكا مكابيت هيك زلو هاي زبها نيرو فل صغر لي نير حزي هاي سيزن نير اقسم بتلي بتوريزم يات محضر من معايا فابريكات يله من مستايلن سنسلات يسرح ያው بتوريزم ኮይኖ ዚ ብዙሕ ቱሪስት ይመጽእ ሆቴላትን ካልኢን ብዙሕ ነጋዶ ቅርጻ አርጺ ዝተፈላልዩ እንዳጥልፍ ይኹን
ጋይዳት ይኹን ብዙሕ ማሕበራት ከም ማሕበር ውጭ ዘለሙ በዚ ቱሪዝም ይንቀሳቀስ ነይሩ ኣክሱም ድማ ብዙሕ ዝድህሰስን ዘይድህሰስን ናይ ቱሪዝም ሃፍቲ ኣለዋ ንዚ ናይ ቱሪዝም ሃፍቲ እዚ ንምርኣይ ቀሊል ዘይበሃል ናይ ቱሪዝም ፍሰት ታብ ግዜ ናብ ግዜ እንዳወሰኸ እዩ ዝመጽእ ነይሩ ናይቲ ከተማ ናይ ኢኮኖሚ ምንቅስቃስ ኣብዚ ናይ ሴክተር ቱሪዝም ዝተመስረተ እዩ ነይሩ ኩሉ ስራሕ ሰዓና እንትኾነውን ኣብዚ ስራሕ ዕድል ዝፈጥር ነይሩ ናይ ንግዲ ምንቅስቃስ እንትኾነውን ኣብዚ ህይወት ዝመርሕ ነይሩ ብፍላይ ድማ ናይ ሆቴል ኣገልግሎት ነዚ ከም ዘልዕል ድርዮም ገዚፍ ኢንቨስትመንት ዝገበሩ ሰብ ሃፍቲ ኣካላትን ናይ ንግዲ ማሕበረሰብ በአጠቃላይ ኣብ ሴክተር ቱሪዝም ዝተመስረተ ህይወትን መነባብሮን ከም ዝነበሮም ኢና ንርኢ ፈለማ ብምኽንያት ለበዳ ኮቪድ-19 ቀፂሉ ድማ ብኩናት እታ ከተማ ትልለየሉ መልልስን በዝሕን ሃወፅቲ ከም ቀደሙ የለን እዚ ናይ ቱሪዝም ፍሰት ከም ተዓንቶ ዝበልኩኻ ኣብ ዓለምና ዘይተሓስበ ናይ ኮቪድ ወረርሽን ምስ መፀ ብድሕሪኡ ድማ ኣብ ክልልና ዘይተጸበየናዮ ዓብይ ጦርነት ምስ ተጀመረ እዚ ናይ ቱሪዝም ፍሰት ካብቲ ዝነበሮ ናብ ዜሮ ብምብጻሕ ኣብቲ ናይ ቱሪዝም ምንቅስቃስ እዚ ዘይበሃል ዕንወትን ምንቅስቃስ ዝነበረ ናብ ዜሮ ንክበጽሕ ኮይኑ እዩ ሕዚ ሰላም ስኮነ ካብ ጉንወት ጀሚረ ኣነ አዲስ አበባ ዝነበር መጽእ 3 ዓመት ሰዓት ስለነበረ ሕደስ ስለዘለዎ ሙሉእ ዕድሳት ገይረሉ ማለት እዩ ሕዚ ኣብዚ ክልተ ሰሙን እዚ ኣብዚ ፍርቂ መስከረም አካባቢ ስራሕ ጀሚርና ያኔና ከፊትና ያኔና ግን ብዙሕ ዝበሃል ስራሕ ዝም የለን ያው ዕዳጋ ብምንታይ የለን ዕዳጋ የለን ምንም ታይ ቱሪስት መጽእ ስታይ የለን ኣየር መንገድ ስለዚ የለን ቱሪስት መጽእ የለን እዚ ጠጠውና ያ ዘለና እዚ ምክንያት ኣብ ቅርጻ ቅርጽ ተዋፊሮም ዝነበሩ ወገናትና ኣብ ከቢድ ፀገም ኣለው ዕዳጋ የብለውም ዘፍሪዎ ነገር የብለውም ዕዳጋ ስለዚ የለ ያው ንኸፍሪ ይተዋውዕን ኣብ ፀገም ኣለው ኣብ ናይ ጋይዳንስ ስራሕቲ ተዋፊሮም ዝሰርሑ ዝነበሩ ወገናት እውን ብተመሳሳሊ መንገዲ ተስራሕ ስለዚ የለ ኣብ ከቢድ ፀገም ወዲኦም ኣለው ቶም ዓበይቲ ሆቴላትን ሎጃትን ዝበልናዮም ገሊኦም ተዓጽዮም ነይሩ ገሊኦም ንምሰል ከፊቶም ግን ደው ኢሎም ዝውዕልሉ ድሕሪ ውዕል ሰላም ፕሪቶሪያ ኣክሱም ናብቲ ንብሩ መልክዓ ንኽትምለስን ዝመጽዋ ናይ ውሽጢ ዓድን ወፃእን በጻሕቲ ዓዲ ተቐቢላ ንምትእንጋድን ምድላዋታ ወዲኣ እናትጸበየት ትርከብ ኣብ ሕዚ ንሕና በቲ ዘለና ዝተወሰነ ማተርያላት እስኪልና ናብ ብተስፋት ናይ ቱሪዝም ምንቅስቃስ ሙሉእ ብምሉእ ዋላ ተዘይጀመረ ተናይ ዓዲ ውሽጢ ቱሪስት ነንእሽተይ ምንቅስቃስ ተጀመረልና ከፊትና ያለና እቶም ዝነበሩ ቱሪስት መፁ ተኻሊ ዓዲ ውሽጢ ዓዲ ዘለዉ ናይ ተጠቃሚ ካብ አዲስ አበባ ገለ ቀጥታ ናብዚ ኣየር መንገዲ ትፈደሙ ተወሰነ ለውጢ ክርከብ ኢና ንግምት ማለት እዩ ሕዚ ኣብ ተስፋ ኢና ነና እምበር ሕዚ ስራሕ የብሉን እዩ ያው ከፊትና ነና ምምሕዳር እታ ከተማን ወነንቲ ሆቴላትን ካልኦት እነበርትን በጻሕቲ ዓዲ ናብ ኣክሱም ንኽጓዓዙ ዕዙዝ ግደ ዘለዎ መዕርፎ ነፈርቲ ኣክሱም ጽገንኡ ክሳለጥ መልእኽቶም ኣመሓላሊፎም እዮም ኣጋይሽ መጽኻ ውጭ ፈረንጂ መጽሞ ኣብዚ ንሕና ንሰርሕ ማለት እዩ በዚ እዩ ዝንቀሳቐስ እቲ ቦታናት ኣክሱምናሲ ብእያ ትንቀሳቐስ ኣብኡ ክንርኢ ከለና ምንም የለን እስካብ ሕዚ ምንም የለን ኣየርፖርት ዝበሃል የለን ኣጋይሽ ክመጽ ኣይከኣልን ኣብ ኣክሱም ቱሪስት መጽ ኣሎ ማለት ላሊበላ መጽ ኣሎ ማለት ጎንደር መጽ ኣሎ ማለት ባህር ዳር መጽ ኣሎ ማለት አዲስ አበባ መጽ ኣሎ ማለት ምክንያቱም ሓንቲ ዓዲ ናይ ቱር ቦታ ሓንቲ ዓዲ እንትሕር ዘይሃልያ ቱሪስት ይመጽእ ስለዚ ናይ ኣክሱም ኣየር መንገድ መስራሕ ማለት ንሓሙሽተ 4 ዓድታት ተሰርሕ እዩ ዓፋር ክሰርሕ እዩ ላሊበላ ክሰርሕ እዩ ጎንደር ክሰርሕ እዩ አዲስ አበባ ክሰርሕ እዩ ባህር ዳር ክሰርሕ እዩ ካልኦት ታሪካዊ ቦታቱን ክሰርሕ እዮም ስለዚ ንመንግስቲ ፌደራል ንጥይቆ ጥያቄ ቀልጢፉ ተኣየር መንገድ ክሰርሐልና እዩ ታብ ኩሉን ዓቐን ሴክተር ቱሪዝም ዝጎድአ ግን መንገዲ ኣየር ኢትዮጵያ ያው ኣብ ኣክሱም ይግልገለሉ ዝነበረ መዕረፎ ነፈርቲ ሃፀይ ዮሃንስ ራብዓይ ብእዋኑ ፀጊኑ ናብ ስራሕ ክምልሶ ኣይከኣለን መእተው ናይ ሴክተር ቱሪዝም ናይ ከተማ ኣክሱም እዚ መዕረፎ ነፈርቲ እዚ እዚ ስለዘይተፀገነ እቲ ኢኮኖሚ ክሳብ ሕዚ ምንም ዓይነት ምንቕቃሕ የብሉን ከም መረዳእታ ምምሕዳር እታ ከተማ ኣብ 2012 ዓመተ ምህረት ኣስታት 30,000 ናይ ደገ ሃወፅቲ ከምኡውን 1 ሚልዮን ኣጋይሽ ውሽጢ ዓዲ ተቐቢላ ኣተኣናጊዳ
ካብ ዜና ዕዳጋ ናብ ዝሓረናዮ ዜና እንትንሰግር ፋብሪካ ሲሚንቶ መሰቦ ተመን ዋጋ ችርቻሮ ዕላው ገይሩ እቲ ፋብሪካ ብዝርግሖ ሓበሬታ ብመሰረት ሓዱሽ መስርሕ መሸጣ ሲሚንቶ ተመን ዋጋ ችርቻሮ ፒፒሲ ሲሚንቶ ዕላው ገይሩላ ስለዝኾነ ካብ ፋብሪካ ሲሚንቶ መሰቦ ክዕድጉ ከከፋፍሉን ክችርችሩን ፍቃድ ተዋሂብዎም ውዕል ዝኣሰሩ ኣካላት ብችርቻሮ ዝሸጥሉ ተመን ዋጋ ኣውፅኢላ ተወሳኺ ብኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ብመሰረት ፀደኣ ሓዱሽ መምርሒ ምሕደራ ቁፅፅርን ተበጻሕነትን ሲሚንቶ መምርሒ ቁፅሪ 02/2015 መሰረት ካብ ፋብሪካ ሲሚንቶ ዓድጎም ኣብ መላእ ትግራይ በብኸባቢኦም ብችርቻሮ ዝሸጡሉ ተመን ዋጋ ኣውፅኢላ እዚ ተመን ዋጋ ናይ ፒፒሲ ጥራሕ እንትኸውን ናይ ትራንስፖርት መኽዘንን ምምሕዳራዊ ወፃኢታቶም ኣብ ግምት ብምእታው ዝወፀ ናይ ችርቻሮ ዋጋ ምዃኑ እውን ተሓቢረላ ኣብ መወዳእታ ዩክሬን ኣብ ምፍንጃር ኖርድ ስትሪም ተጠርጠረ ዩክሬናዊ ዕጡቅ ቁልፍ እጃም ከም ዝነበሮ ተገሊጹ ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዜሌንስኪ ብወገኖም ሩስያ ነዳዲ ናብ ኣውሮፓ ትልእኸሉ ቀንዲ መስመር ኖርድ ስትሪም ዘቋርጾ ምፍንጃር ዩክሬን ኣላትሉ ዝብል ክሲ ነጺጎምዎም ክልተ ዓለም ለኸ ጋዜጠኛታት ብዝገበርዎ ምርመራ ከም ዝበልዎ ሓደ ኣዛዚ ፍሉይ ሓይሊ ዩክሬን ኣብ ሕሉፍ 2022 ኣቆጻጽር ኤውሮፓውያን ኣብ ኖርድ ስትሪም ብዝበጽሐ ሓደጋ ነታጉይ ቀንዲ ተዋሳኢ ምንባሩ ኣረጋጊጽና ኢሎም መስመር በተሓላለፊ ነዳዲ ኖርድ ስትሪም ድሕሪ ምዕናው ሓላፍነት ዝወሰደ ኣካል ኣይነበረን ዝበለቲ ጸብጻብ ሕዚ ግና ኣባል ሰራዊት ዩክሬን ቁልፊ እጃም ከም ዝነበሮም ገሊጹሎም ቀንዲ ነጥብታትና ክነዘኻኽረኩም መፍረያይነት ሕርሻ ንምድንፋዕ ኣብ ዓመት ከባቢ 2 ሚልዮን ኩንታል ምሩፅ ዘርኢ ንምቕራብ ይሰርሕ ከም ዘሎ ሚኒስትር ሕርሻ ኣፍሊጡ ምዕራፍ ሕድሕዳዊ ጎንፂ ንምዕፃው ኩሉ ዜጋ ክረባረብ መንግስቲ ክልል ኣምሓራ ፃውዒት ኣቕሪቡ ሩስያ ነዳዲ ናብ ኣውሮፓ ትልእኸሉ ቀንዲ መስመር ኖርድ ስትሪም ኣብ ምፍንጃር ዝተጠርጠረ ዩክሬናዊ ዕጡቅ ቁልፊ እጃም ከም ዝነበሮ ተገሊጹ ክቡራት ተኸታተልቲ ነዚ ሰዓት ዝተዳለዉ ዜናታት ዞም ክትከታተልዎም ፅናሕኩም ይመስሉ ነይሮም ጌታቸው ኣሎም ሰሙያ ቀጥታ ፈኖ ስቱድዮ ሓቢረኩም ነይረ ኣብ ዘለኹሞ ሰላም ክብኩም